Le nouveau Nova 7i, un téléphone made by Huawei, avec un savoir-faire تعودنا عليه من شركة عندها خبرة كبيرة في تلبية طلبات مستعمليها الأوفياء. نبدأ بالفولي أبارانس. تليفون فيه ان ديزاين حلو برشا و بيان ديسيني, سورتو البارتي دورسال اللي فيها 4 كاميرا و نوفيل ديسبوزيسيون متاعهم. Les couleurs proposées خارقين للعادة, ou malgré un ظهر التليفون est en plastique, ما نحسوش جملة الماتير هذه au toucher. الفيش تكنيك نحسوها متاع سمارتفون فلاكشيب. نلقاو 8 Go de RAM, 128 Go octets pour le stockage, le fameux processeur Kirin 810 gravé en 7 nanomètres, ou ce qui est très très important زادة pour les gamers, هو le processeur graphique. فين باش نلقاو le Mali GP52 MP6 اللي يخلي l'expérience متاع jeu vidéo خارقة للعادة على التليفون هذا. Côté photo, باش نلقاو un capteur 16 mégapixels avant avec une ouverture de 2.0, 4 capteurs dorsaux 48, 8 ou 2 mégapixels où ils sauront des vidéos en 1080p à 30 images par seconde. من نقاط قوة نوفا 7i زادة هو البطارية اللي نلقاو فيها 4200 ملي أمبير اللي تشدنا نهار ونص كاملين من غير حتى مشكلة, و سوبر شارج ب 40 واط اللي تشارجي تليفون من 0 ل 70% في 30 دقيقة فقط, وهذا من نلقاو في حتى تليفون ميد رينج آخر, وبالطبيعة الشارجور يفورني افيك لو تليفون. Un design très réussi, mais قوة كبيرة تخلي واحد من أقوى التليفونات في الكاتيجوري متاعو أكثرهم originalité. Huawei Nova 7i, une belle occasion à saisir.